لتھے آؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام سائیں۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے سائیں؟ ہاں جی، ٹھیک ہے۔ خوش راضی ہو؟ اساں وپاری ہاسے، کوئی داݨے گھنݨ آئے ودے ہاسے، کوئی سودا مل پوے تاں ساکوں۔ داݨے شاݨے گھندے ودے ہو؟ جی، جی، ہاں۔ سریاں؟ سریاں، سریاں۔ داݨے مل پون یا سریاں مل پون؟ ہے سودا؟ اے رڑ میݙی تے نہیں۔ آ بھینڈ والا اڄ پھسے پئے نے، پھدو مریندا۔ اینے پیسے شیسے گھندا، چس رڄ کے پیندا۔ ݙٹ مریندا۔ ہاں، اسی اے ݙیکھو تے گندے دے کپے لاتے ہیں۔ اچھا۔ اے میݙی زمین ہے۔ سریاں کوئی نہیں، سریاں بݨیا ہویا کائنی، تریشر آپ لے تو آ۔ اے جے ڳنڈھے کپے پئن۔ ٹھیک ہے۔ میݙے نال مٹا مار۔ اچھا۔ ہاں، مٹا مار، اپݨی تریشر آپ گھننا وی جیڑھے داݨے تھیندے اتنے اپݨا نصیب۔ ایویں سودا کائنی، سریاں بݨیا ہویا کوئی نہیں۔ بݨیا ہویا کائنی، یار، موسم ہو کجھ کپیاں پر تو تھیا پانی میں۔ ݙسو۔ ݙسو پچھے قیمت۔ ہاں، قیمت ہے 50,000 روپیہ۔ 50,000 توں زیادہ، کوئی رعایت کرو آ سائیں۔ او، یہ توں میں چوچاں گھنݨا ہے نا۔ توں میں ٻکری گھندا پیا، لڑ تے۔ یار، رعایت کرو، کجھ تاں رعایت کرو۔ نہ، رعایت میں تے کہیں نہیں، 50,000 روپے دے ڳنڈھے تے ڳان۔ ہک، ݙو، ترے، چار، 100 کلو اُتے۔ اساں یار دور جو سفر ڳئے، کوئی رعایت کرو میاں۔ ڳالھ ای میں۔ ہاں۔ ڳنڈھے ڈھیر سارے۔ ہاں۔ 3500 روپے مݨ ہے سارے۔ ہاں۔ ساکوں پھدو اساں کولوں۔ ساکوں سودا وارے دا سستا۔ پھدو لا۔ پھدو لوں۔ پھدو لا۔ ہیں؟ سودا وارے دا نہیں سودا۔ سودا وارے دا۔ ڳنڈھڑا ݙیکھ، وݙے وݙے ڳنڈھڑا، وݙے وݙے ڳنڈھڑا۔ اساں وی اللہ لا پھدو لا۔ وݙے وݙے ڳنڈھڑا۔ ہاں، وہ تاں لا۔ سودا وارے چ رہے۔ ہاں۔ پھدو لینے۔ لا۔ ہے سائیں؟ ہاں۔ اساں پچھے کار ہݨ کتنے دا سودا بݨسی؟ ادا ݙیکھ میݙی ڳالھ سݨ توں۔ تیکوں پتہ ہے، 3500، 3400 روپے مݨ سری لڳی کھڑی ہے۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے نا؟ یار، ہݨ ریٹ گھٹا کھڑے۔ نہیں یار، ہک منٹ۔ 50,000 روپیہ ݙیو، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اپݨی تریشر آپ گھدی آؤ، ٻاہر ڳئو، تہاݙا نصیب جتنا تھوڑا نکتے، ویلے جلدی کرو، میں چرک چاہندا، ویلے منڈی تے ونڄݨے والا میں۔ اچھا، پچھے تہاکوں ادھے پیسے ݙیندے پئے۔ اچھا۔ بقایا ول بعد اچ ݙیسوں۔ ہاں، ہاں۔ اے ول رکھ گھنو اپݨے کولو۔ اچھا۔ اے 20,000 ہی وے، بقایا تہاکوں ولا ݙیسوں۔ جلے چا گھنسوں ساری فصل اساں۔ اے 20,000 پورا ہی وے۔ ہاں، 20,000 گنتی کر گھنو۔ ہاں، 20,000 ٹھیک ہے، نہیں، پورا ہے نا؟ ہاں۔ ٹھیک ہے، بقایا وت ولا کر، ہاں۔ جلے اساں فصل چا گھنسوں۔ ہاں، ہاں، جلے تریشر کا آوے نا۔ جی، جی، ہاں۔ ٹھیک ہے، اپݨے داݨے شاݨے تہاݙا بݨسی، میں ہݨ ویندا پیا، جلدی آوے، ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اساں والے چاہنے ہیں، بڑے نے آئی کو۔ مہربانی سائیں۔ چنڳے رہ ڳئے ہو۔ چنڳے رہ ڳئے۔ سودا تک بارے دا رہ ڳئے۔ ہاں۔ اور انہیں کٹھا کرے نے۔ انہیں چا کے کی جات لینے، ولا لینے، تریشر۔ لوٹری تے کیتا؟ پھدو لا کے دیتے۔ ہاں، سودا بارے تے پھدو چنڳا لڳ ڳیا۔ چنڳا، چنڳا لڳ ڳیا۔ اتھاں ہکی جا تے آدھے کٹھا کرے۔ او چل، چباؤ بس۔ میں چباواں۔ ہاں۔ یہ پھدو لڳ ڳیا نا۔ ہائے، ہائے، او۔ اے کیا پا کرنے ہو؟ او بھائی، کیا ہے؟ کیا پا کرنے ہو؟ اساں اپݨے تریشر لانا ہے۔ یار، اساں مل کی دیکھنا ہے۔ میری زمین ہے۔ 5000 بڑی۔ ہاں؟ اساں ہݨے پیسے۔ اے میݙا رقبہ ہے، میݙی زمین ہے، تساں اتھاں کیا کرݨ آ ڳئے ہو؟ یار، اساں پیسے بھری کھڑے ہیں۔ کیا تے پیسے؟ زمین میݙی ہے، رقبہ میݙا ہے، میݙی ہے۔ تیرا بندہ ݙے ڳیا، کتھاں ہے؟ 50,000 بندہ لڳا ڳئے۔ ہاں؟ بندہ ݙے ڳئے یار، بندہ ودے۔ بندہ کتھاں ہے؟ میݙی یار، نہیں، ہݨے بیٹھا، ہݨے صحیح بیٹھا یار۔ نہ، صحیح نہ، خیر۔ یار، یار، 50,000 بھری کھڑے یار۔ میݙا رقبہ ہے، اللہ دے بندے۔ یار، ہݨ یار، اے کم غلط ہے، مل گئی۔ کیڑھا بندہ ہے؟ ݙسو میں، بندہ کتھاں ہے؟ بندہ ݙیکھ، بندہ ڳالھ ہے، توں ساݙے نال ایک ہوش نال ڳالھ سݨدا پیا، تاں تیکوں وی سمجھ آندی پئی، ساکوں وی سمجھ آندی پئی۔ ہاں، کون ہے یہ؟ یار، ہک بندہ ہی موٹا جیہا، ڈڈل جیہا۔ ہاں۔ اے جیڑھا نک ہے اوندا، کن اوندے اے جیڑھے ہن، ہک کن۔ اچھا۔ ڈڈل بندہ ہے، چٹے کپڑے پائی ودا۔ اچھا۔ اجرک مونڈھے تے رکھی ودا۔ ٹھیک ہے۔ او ساݙے کولوں 50,000 گھن کے ساکوں مل ݙے ڳیا، اساں مزدور لیندے پئے، اساں کہ فی الحال چلو ہک ݙو گݙے دا آپ کٹھے کر گھنو۔ بھائی، تہاکوں پھدو لا ڳئے، جیڑھا اے زمین میݙی، رقبہ میݙا، تہاکوں کوئی پھدو لا ڳئے؟ اے یار، او آکھے میݙی ہے۔ نہ، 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 پھدو لا ڳئے کوئی تہاکوں۔ پھدو لا ڳئے، چلو، چلو، ونڄو، چلو۔ یار، ڳالھ، چلو، چلو، ڳالھ سݨو یار۔ چلو۔